اکھ اندر سکھ سالی تھی ڳئی۔ واہ۔ اکھ اندر سکھ سالی تھی ڳئی۔ واہ واہ۔ دل دی کوٹھی خالی تھی ڳئی۔ واہ واہ۔ بہت اچھے شعر، بہت اچھے۔ اکھ اندر سکھ سالی تھی ڳئی، دل دی کوٹھی خالی تھی ڳئی۔ او مکھڑے کوں جیلے کجے۔ آہا۔ او مکھڑے کوں جیلے کجے، رات زیادہ کالی تھی ڳئی۔ استاد کیا کہنے، بہت اچھے شعر۔ کالی تھی ڳئی۔ تے ماجد صاحب، تہاݙے واسطے کہ اوندے رلے یاری لا تے۔ واہ۔ اوندے رلے یاری لا تے ساݙی شان نرالی تھی ڳئی۔ کیا کہنے، بہت اچھے میاں، بہت اچھے شعر، بہت اچھے۔ واہ واہ۔ تے کہیں کوں خوشیاں ݙیندے ݙیندے، شازم صاحب۔ صحیح، صحیح، واہ واہ۔ کہیں کوں خوشیاں ݙیندے ݙیندے ساݙی جھولی خالی تھی ڳئی۔ بہت اچھے، بہت اچھے شعر، بہت اچھے۔ خالی تھی ڳئی، بہت شکریہ۔ کہیں کوں خوشیاں ݙیندے ݙیندے ساݙی جھولی خالی تھی ڳئی۔ واہ واہ۔ کیا کہنے۔ چین سکون تباہ کر چھوڑیس۔ واہ، مصرع ہے۔ عجیب صاحب، چین سکون تباہ کر چھوڑیس، غربت تاں گھر آلی تھی ڳئی۔ کیا کہنے، بہت اچھے۔ گھر والی تھی ڳئی۔ واہ واہ، واہ واہ۔ تے ݙکھ دے اتنے عادی تھئے ہاں۔ ݙکھ دے اتنے عادی تھئے ہاں، خوشی خواب خیالی تھی ڳئی۔ بہت اچھے یار، مصرع ہے۔ تے آخری شعر کہ شاہد یار ہلا تے ماریے۔ شاہد یار ہلا تے ماریے، ساݙی موت مثالی تھی ڳئی۔ بہت اچھے یار، مکرر شعر دوبارہ پڑھیے۔ شاہد یار ہلا تے ماریے، ساݙی موت مثالی تھی ڳئی۔ بہت اچھے یار، بہت۔ اکھ اندر سکھ سالی تھی ڳئی۔ بہت اچھے، بہت اچھے۔ کوٹھی خالی تھی ڳئی۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ کیا بات ہے۔